تربت ءَ گوستگیں روچ ءَ بوتگیں بمب تراک ءِ ہلاف ءَ انجمن تاجرانی نیمگ ءَ دربندیں ہڑتال بوتگ ءُ روانکے کشگ بوتگ۔ روانک فدا شہید چار راہ ءَ بگر تا تھرمامیٹر چوک ءَ، پدا فدا شہید چوک ءِ سرا واتر بوتگ۔ انجمن تاجران تربت ءِ کارمستر اسحاق روشن دشتی، کمک کارمستر حاجی کریم بخش، مزن کارگشاد غلام اعظم دشتی، نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون انجینئر حمید بلوچ، تربت سول سوسائٹی ءِ کنوینئر گلزار دوست ءَ مچی ءِ دیما تران کتگ ءُ گوشتگ کہ بازار ءِ تہا اے وڑیں بمب ارشاں ایر جناں۔ اے تراک ءَ چہ یک مستری ءَ ہوار پنچ مردم ٹپی بوتگ ءُ گوستگیں سال ءَ تربت ءَ ہم بازار ءِ تہا بمب ارش کنگ بوتگ۔ حاجی سلیم نامیں مردمے ءِ دکان ستکگ۔ کروڑانی کلدار ءِ تاوان بوتگ۔ بازار ءِ تہا بمب تراک ءَ بے گناہیں مردم ءُ دکاندار اثرمند بنت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔